ڪراچيء ۾ ٻن ڏينهن کان ٿڌيون هوائون گهلي رهيون آهن، سيء وڌيو آهي ته هاڻي لڳي رهيو آهي ته سيارو اچي ويو آهي، جڏهن ٿڌ پوندي آهي ته اڪثر ماڻهن کي کنگهه زڪام جي شڪايت ٿيندي آهي، ماهرن سياري ۾ نزلي زڪام جا سبب ڄاڻڻ جي ڪوشش ڪئي ته کين خبر پئي اهو نڪ جي ڪري ٿيندو آهي، ان حوالي سان ٻڌايو ويو آهي ته انساني نڪ جو دفاعي نظام جيڪو مختلف قسمن جي وائرسز جو مقابلو ڪري ٿو اهو نظام سياري ۾ بي حس ٿي ويندو آهي. سياري ۾ نڪ جي مدافعتي نظام جي متاثر ٿيڻ جو چٽو سبب ماڻهن جو بند جاين ۾ گهڻي دير تائين رهڻ آهي. ان دوران وائرس سندن جسم ۾ منتقل ٿي ويندا آهن. ان حوالي سان ڪيل تحقيق جي ليکڪ بينجمن بليئر چيو آهي ته ڪنهن هڪ شيء کي سياري ۾ نزلي زڪام جو واحد ۽ حتمي سبب نٿو قرار ڏئي سگهجي. تحقيق ۾ اها ڳالهه سامهون آئي آهي ته نڪ ۾ موجود خليا جڏهن بيڪٽيريا يا وائرس کي محسوس ڪن ٿا ته اهي اربن جي انگ ۾ پاڻياٺ خارج ڪن ٿا. اهي پاڻياٺ نه رڳو خطرناڪ بيڪٽيريا ۽ وائرس کي قتل ڪري ڇڏيندا آهن پر اهي ٻين خلين کي به بيمارين جو سبب بڻجندڙ شين کان خبردار ڪندا آهن. هن تحقيق دوران ماهرن ڪورونا وائرس جي هڪ ويريئنٽ ۽ زڪام جو سبب بڻجندڙ ٻن وائرسن خلاف نڪ جي دفاعي نظام جو جائزو به ورتو آهي. ماهر ان نتيجي تي پهتا آهن ته جڏهن نڪ جي اندر گرمي پد گهٽجندو آهي ته تندرست ماڻهن جي نڪ جو مدافعتي نظام به گرمين جي ڀيٽ ۾ اڌ ڪارڪردگي ڏيکاريندو آهي ته پوء سياري ۾ اوهان پنهنجو خيال رکو ۽ بيمارين کان محفوظ رهو.